من شما درستانی منت ءَ کہ شہید سربازی صاحب ءَ توار کناں، پریس کلب ءِ صدر مئے براس کہ بیت قاضی صاحب ءِ حوالہ چہ وتی درستاں چہ پیشتر ما وحید نور صاحب ءَ اور آرٹ کونسل ءِ احمد شاہ صاحب ءِ ممنون ایں کہ مرچی قاضی مبارک ءِ یک کنڈولنس ریفرنس ءَ چو وحید جان ءَ گپ جا کہ ادا پیسرا چہ محفل یا چوشیں پروگرام بلوچانی حوالہ چہ نہ بیتا، لیکن اے کریڈٹ گوز ٹو وحید نور اور احمد شاہ صاحب ءَ کہ ادا اسپیس ملتا۔ حالانکہ ما وت یک شپے نشتگ اتیں، ہمے مجاہد بریلوی وغیرہ، تو ما ہمے پروگرام، ہمے خیال کنگا اتیں کہ مارا پریس کلب ءَ بھی جو استے یک پروگرامے واجہ کنگ لوٹی، لیکن میرے خیال تو بازی زور پیسرا کتی۔ لیکن یک چیزے وحید جان، یک چیزے من سمجھا کہ مبارک قاضی صاحب ءِ قصور ہمیش کہ بلوچ بیتا اور آئی ءَ جو استے ہچو فیملیرٹی یا چیز نہ ملتا، جیسے کہ غالب ہے یا جو فیض احمد فیض ہے، احمد فراز وغیرہ بیتگاں، تو ما سمجھا کہ فیض ءَ چہ بھی مستریں شاعر مرچی بلوچان بیتا۔ تو اور دومی گپ ایش کہ نواب اکبر بگٹی شہید ءَ رند جو پاپولرٹی اگر کسی ءَ ملتا، آ جو استے قاضی مبارک صاحب ءَ ملتا۔ بلے ادا جو استے ما کامریڈ واحد صاحب ءَ یک آت کہ ادا گپ جا اور گوشتی کہ منی کرا بازیں چیزے ہیں، لیکن من گوشاں نہ، شنا لکھاں۔ منی خیالا اے مخلوق جو مرچی آتکا، باید آئی ءَ اے ہبر کلوزسٹ بگوشتے۔ سر، گپ جو استے ما سمجھاں کہ مبارک قاضی پسنی ءِ پیمیں جاگہ پیدا بیتا جو بلوچستان ءِ لکھنؤ ہے۔ اور آئی ءِ سیاسی تربیت ما سمجھاں، آئی ءِ کنٹریبیوشن کراچی ءَ، تو کراچی ہستے کہ آئی ءَ بی ایس او ءَ ادا اسٹرگل کتا، ورک کتا۔ آئی ءِ مستریں جو ما سمجھاں کہ آئی ءِ اچو گپ جنگ بیت کہ قدرت شاعر پیدا کاں، قدرت ادیب پیدا کاں، بالکل نیچرل آ شاعر، نیچرل مردم بیتا اور آئی ءَ عوامی شاعری کتا اور مرچی لوگ لوگ توکا ما سمجھا کہ آئی کلیور یک چالاکے، یک ذہینیں مردم بیتا کہ آئی ءَ وتی شاعری جو استے محدود کتا اور پدا بلوچستان ءِ جو پولیٹیکل سچویشن ہے، آئی ءَ مجبور کتگی شاعری ءِ علاوہ آئی ءَ اگر تقریراں بھی شما پیش کنے، آ یک ڈان اخبار ءَ باز شریں جو استے آئی ءَ ہیڈ لائن جتگا، "Radical Balochi poet passes away, Qazi Mubarak passes away." تو ریڈیکل ءِ لفظ اگر ڈکشنری ءَ روئے تو چارے تو آئی ءِ جو استے بازیں معنی در کپا۔ تو ادا یک ما سجیشن یا ریکمنڈیشن دیا کہ وحید جان، اگر تو اے پروگرام ءِ توکا میڈیا ءَ توار بکتیں اور ایشی کوریج بھی ما کنگ تکا تھا، لیکن ایک ما سمجھا ٹیکنیکل چیزے۔ تو ادا ما دستبندی کنا کہ آئی ءِ یک شریں پروگرامے کنگ لوٹی اور تمام جو پولیٹیکل فورسز ہستا یا مدنی جو مردم ہستا، کم از کم یک گیسٹ اچھے بہ بی کہ آ انٹرنیشنل جو استے چیز بہ بی۔ تو ما پدا جو استے شمی شکریہ ادا کنا۔